እዞም ዝዋፁ ዘለዎ ገንዘብ ከናበዮም ዝኣት ኣታዊ እዮም ናብ መሊስኹም ዘሎ እቲ መምህር ኹን ተተምሃረ ኹን እቲ ህዝቢ ኹን ዘዋፀ ዘሎ መዋጮ ግብሪ እንዳተባሃለ በብዋኑ ክኽፍል ዝግበር ገንዘብ ኣታዊ ኢና መኒ ኣብ ናይ መራብሓ ዝውዕል ፅቡቅ ናተምሃራ ክገልፀልካ ያው ሓንቲ ቤት ትምህርቲ ንብረት ክትገዝእ ድሕር ኮይና ንዓላ ብፌደራል ካብ ፌደራል ክትሒዞ ካብ ናብ ክልል ናብ ወረዳ ናለ ሰንሰለት ሓሊ መፅእ ባጀት ኣለዎ እዩ ኩሉ ግዜ ኣብ ሓምለ ትሒዙ ንፀድቕት ባጀት ክንደይ ገንዘብ ካብ ደለ ሓንቲ ቤት ትምህርትስ ፀፅያ ተቕርብያ ብትልም መሰረት እያ ተቕርቦ ማለት እዩ ብመሰረት እውን ትገንዘብ ይቕርበላ እዩ ንበሃር ካብ ንበሃር ማለት እዩ ጥልዕልና ካብቲ ቤት ተሌልፈለ ኢና ግን እቲ ገንዘብ ናሃለየ ተመሊስ መገና ካብ ተምሃራይ ኣውፅእ ንበሃር ማለት እዩ ሕዚ እቲ ተምሃራይ ነውፅእ ገንዘብ ኣብ ምንታይ እዩ ንዕሎ ሽት ይቕረብ ገለ ይቕረብ ወረቐት ይቕረብ ስክሪት ይቕረብ ገለ ይቐርብ ሞይስ እንደገና ካብቲ ካብ መንግስቲ እንተበጀተ ባጀት ከዓ ንዩ ንግዛእ ይንበሃል እዚኦ መን ንፈልጥዎ እቶም ሒሳብ ሹም ገንዘብ ተሓዚ ዕደጋ ኩምት እዮም ዝበሃሉ እዞም ሰለስተ ኣባላት ኣለዎ እዚኦም እዚኦም ሰለስተ እዮም ንፈልጥዎ እምበር ተኸሊእ ተራ ዘለዎ ክፈልጦ ይኽእል ማለት እዩ ስለዚ ብንፅር ገይሩ እውን ዘውዒልናዮ ዘውዒልናዮ ኢሉ ነፂሩ ዘሮዘሮ ንቕረበል ክኣካል የለን ስለዚ ወልዑ ወድዮም ሰት ወድዮም ፈልጥዎ ግን እቶም ሰለስተ ኣባላት ኣለዎ እዮም ንሶም ግን ናይ ግድን ኩሉ ነገር ክሰርሑ ትኮኖም ኣባል ኣለዎም ብኣባል የንቀሳቀስን ዘሮዘሮ ክገንዘብ ሰብ በዓለም ተፋይጥ ንተር ማለት እዩ ስለዚ ገንዘብ ይዋፃ ዳ እምበር ኣብ ምንታይ ውዒሉ እንታይ ፍረሂቡ ወይ ኣብ ከመይ መሰለ ልምዓት ውዒሉ ተባሂሉ ኣይንገርን ኣይፍለጥን ናብ ዝኣቶ ኣይፍለጥን ጥራይ ከም ዝዋፃ እዩ ዝፍለጥ ማለት እዩ ራይስ መምህር ጌታቸው ምናልባት ኣብ ትካላት ትምህርቲ ሃገርና ብዙሓት ተምሃሮ ትምህርቶም ወዲኦም እንዳተባሃሉ ይምረቑ እዮም ብዩኒቨርስቲ ሓሊፎም ተባሂሎም ብከምዚ ብቀዳማይ ድግሪ ብታሽምዶ ብገለደ እንዳተባሃለ ብዝርዝሩ ብዙሓት ተምሃሮ ይምረቑ እዮም እዞም ተምሃሮ እዚኦም ዝተመረቑ ናይ ስራሕ ዕድሎም እንታይ ይመስል ስራሕ ናይ ምርካብ መሰሎም ከመይ ይመስል ዓበይታ ወርዶም ስራሕ ረክብሎ እዞም ኩሎም በብዋኑ ዝምረቑ ተምሃሮ ፍልጠቶም ከመይ እዩ እንታይ ዓይነት ዓቕሚ ሒዘመን ብወፅ ዘለዉ ካልእ ጉዳይ ኮይኑ እዞም ሰባ እዚኣቶም ኣብ ባይታ ወሪዶም ከ እንታይ ዓይነት ናይ ስራሕ ዕድልዮም ዝረክቡ ዘለዉ እቲ መንግስቲ እንታይ ባይታ ይፈጥረሎም ኣሎ ፅቡቅ ኣብ ዩኒቨርስቲ ተመረቐ ተምሃራይ ያው ሕዚ ናይ ስራሕ ዕድሉ ብጣዕሚ ዝተሓተ እዩ ኣብ ዜሮ እዩ ዘሎ ትብሎ ኢካ ትክእል ማለት እዩ ስለዚ እንዲያ ቀደም ኣብ ዓስራይ ክፍሊ ወዲእስ ናብ ፕሬፓራቶሪ ክምሃር እዩ ድሌት ነይሩዎ ሰብ ሎሚ ግን ንስኒ ክምሃር ድሌት የብለ ዓስራይ ተወዲኡ ወይ ሓሊፉ ፅቡቅ ተይላ ሓለፈ እንደገና ከዓ ስ ኢሉ በቃ ከፍ ኢሉ ተጠወራይ ወለዱ ንኮን ይመርፅ ማለት እዩ ምክንያቱ ሲ እቲ 11 12 ናሉ ተምሂሩ ካብኡ ዩኒቨርስቲ ከይዱ መይስ እንደገና ተምሂሩ ዓምታት ንወስደሎ ናይ ወለዱ መሸገር እዩ ምኮን ሎምበር ካብኡ ንሱ ተፃጊም ተምሂሩ ስራሕ ስለዘይረክብ ታማእቲ ንክንደዚ ዓመት ንኣክል መይስን ወለዱ ነፀግመሎም ኢሉ በቃ ትምህርቲ ንክቕፅል ሰይደሊ ድልት የብሉ ማለት እዩ ዩኒቨርስቲ ተመሪቆምስ ከፍ ኢሎ ዮም ውዕሉ ካልኡ ብናቲታ እዮም ተቆፀሩ ኣለዎ ዩኒቨርስቲ ተመሪቆስ ብናቲታ እዮም እቲ መምህር ና ጥንጦና ይኸዲ ገድፎት ስራሕ የግዲ መማራፅ ምስኣንሳ ተመሪሶም እንደገና ናብ ዕናዋዳ ደርእት ይቦ ማለት እዩ እቶም ናይ ብድግሪ ተመርቆ ኣብ ዩኒቨርስቲ ብድግሪ ተመርቆ ብናቲታ እዮ ድማ ዝቆፂሎም ከዓ ንጀምርዎም ኣለዉ ማለት እዩ እዚ ኣበይ ንኸይወፅሑን ዓይነት ስራሕታት እዩ ገሊኦም ገሊኦም ከዓ ክእሉ ምስ ዕዳ ዓርቡ ንኸድ ኣለዉ ገለገሊኦም ከዓ ናካሊእ ስራሕታት ንሰርሑሉ ማለት እዩ ድማ ውናግሉ ማለት እዩ ገሊኦም ከዓ በቃ ተስፋ ቆረፅ ኮይኖም ኣብ ፈድቂ ፈቅዲ ስርቅና ኣብ ካሊእ ካሊእ መስተን ዕውል ንብሎ ግዜኦ ንሕልዎ ከዓ ድማ ኣጆኺ ሓይሊ ኽወስኪ ኣመና ደሊብኪ ከም ኩብራ እናተወርወርኪ ባርዕ ቓልሲ ንኽቃጸል ጽንዓት ተዓጺቅኪ መሊእ ኽሰድርኪ ፈዳይ እናበልኪ ሕነውፅ ሕዝቢ ሕድሪ ተሰኪምኪ ሕዛብ ናይ ለካቲት ተቐኒትኪ ውፍይቲ ኢትዮጵያዊት ቈንጆ ረመጽ እናረገጽኪ ኣሰርና ጀጋኑ ቅያ ተሸሊምኪ ንቕያ እወ ንቕያ ኲነት ተተቀያየረ ዘይተቕየሪ ኣብ ዕላማ ኽጸንዒ ጨቢጥ ክንጓህሪ ዓቐብ ተሪሩ መንገዲ ተነውሐ ኣኽራናት በዚሖም ጐልጐልን ተሰፍሐ ዘይብረዚ መልክዕ ኽዘይሃስስ ዘይወድቕ እዩ ኽብርኺ ስምኪ ዘይድምሰስ ኣጀኺ ሓቦ ግበሪ ሓቦስ ንቐኒ ብሻላኽ ቢልዑል ክብርሎኒ ኣጀኽ እሞ ኣጀኻበልኒ እዩ ኣብ ውሽጢ ህይወት ብዙሕ ዘጋጥም ስቕል ጥብስ ውደቕ ትስእ ኣብ ጉዕ ዘየለብም ደለሃመስ ሰጊርኪ ተኣምር ትፈጥሪ ነበልባል ጨቢጥኪ መስዋዕቲ ትኸፍሊ ኣብዝኣትኽዮ ትገብሩሉ ዕሊ
بعدن برخان جامكي تقبري كمس سندابلكي نخلو تخلي كمريت في صوار تعدل كعالي تفلت إيرو تخل اتنات كبهري عجوخي كي تخحني لبوناخي معالتاوي طول كمسالي لبمي بجداو سأقم بقاية الدهالي سقري يخلو بصناعات بعقلي كم تنايك مالي أنت نسخوكو عدو بزهاني خي ناي كل مسارات نسخو كبتي دك خفتوات نسخو حالة دك خبوبات نسخو مهليت دك هوريات أستمقريو أبقاقو خزلو اتنات كنيات ويلي ويلي كي تقرصصي انت راسنا خقنا بطوء صب صبعيهن عيت زحال البناخي يمكن رأخ خي كلف علام خي كيما سن اتدان قاقر خي لانتو حزبي اخرانات انت سقر عري حقوي رئي حلع عين خي سلام نخصفن شو بلاس ابعت خي برعزي فليو وحالا اندبتك هزب زمنيو بجك خي عيسلت انسيو ماما قواقوا خي كي تترامسيو كبرلوو تنكبا خبيو مسدمان كي تقوهي حرن الأمبر أبلع لخي تفتر الأبر نسقى قمبس نعاتي السقر ودل فساخ نايكو لعنات بهري حلنا زو قدف سألمت مت تقلب لم أكلا السباري كي تمعبليو تتأقل بهري أبقو نعلاما مسوا أتخفلي تاريخي نباري نسخي نسخي ما أزا مقرتنا كله زيادة أخي المازلع الكله نسخي نسخ ساليم أخي فلوتنا علما همون أخي نايم أدقرما نسخي أبرهت برهانة وقحتا ماشي أخي جراس وماي والتا شويت أخي فلوت نأفويتا نسخ نات ناي السلام فلاميت حرنت خينا رهوا مسرت عبابا اخي عن التازمارة محاري تخينا وصعو استعسرة نسخ ازيب اخي امنا خورنا علاما قنت خينا وصعات قرما نسخي زفاني خوال تاوز حزبي ألم اخي ادماساوي تعسبي إلهام اخي إلهامي إلهام معرف حزبي عايزو اخي عايز هو ابا قلقل حبش تسردي مخم بيا تسحل خدنيو اب شوف قرو تحلق الربيو تبر اللمس ايو نتميس قدحيو اب قرشات انجير هبنا بتوحلل نتكي اسك عنقلنا بركو تايس نحل كم سقاتنيا كم تنبر قربنا بنا هدئ إلنا نسويو طعم وقت علنا ناي تحلف قوان ناي مسأرعينا بأول جميرنا تابنا النابلنا بركاخن كمبتو بنور باريخنا استمقريو اتنبلو نحنا عجوخي هزبي كاباخو بزحي صبه عقمخي كي تبرزيو تسفاخي تقرسي سقمخي سقمي نعيو بعيو سقمخي سقمي نعيو بعيو عجوخي راي ممر كيتاچو منالبات كم تقدم الناس جلسنا يا تي تمهراي تممهر بزح صقمات بصح خمس زلات تمهراون غبوق لقالته مرتي ركب كم زيلو انا نعل زلنا بخمه تجلس لي زلها منالبات كن ذو كل مسنا خنا حليفهم زمرقو تمهرلو زم تمرتم وديهم تمرقو زبحالو تمهرو دما ابتحت وريدهم بقنقوات ساعات دانت دقاتنا انا اشتي انتكارات نجد يزبالو ناي سراح بايتالو ابزيو ماتيو تتمهاراي يتمرق تمهاراي يسرحالو ابزيو ماتيو يلمعليو زغلصو تسرعات انا لبات كن السرح ازي كم يمزقبلو زوم تمهارو حدا بين بنيفرسز علفه حدا بي ديجري استمرق بي ديبلوما استمرق وغن
درو خرابه امن خسرب كفتي كرابه كما يقبلوا منفسه قبلوا دعمين اللي تقبلوا ده حركه عنه كله خيقات مودي سرحاتي كله دي زرخو صبو اختي حرحره سرحاتات ما تصادف في انزركو قال نبهله شيلو خف حق الرحاي ما باش كان بيتي 5% خلي خلي مسؤول مالتي يلو يجي كابتن الكابتن بلا يتخلي سوون بمتى انكر هو بجنزه زهر بوغن نلقى انكر هو مالتي كلنا عندنا تو قبل تتقام يكون مالتي لازم نسوون نحرك بالبيتسب ويد ما بحر حر قبطتنا فرا قوي تصرح مسؤول كن كان بيتي 5% هو النصح يقول لك انت يونيفرسيتي مور اون كفر ولي خاطر مالتي صراحه صرت اليوم يرستها ما اتي بك ابو حمد ما يبقى قائم سحرت خمس جبار كرتتنا انه لا كنقول لك انا خاطر نعلو مالتي انديام مستم لي تمهارو وقتات مساعده ما تزراو ما تصرف يوم نعلو سخاست مير كم تاع درس سخاست مير كم ساعه نقول قلنا خاطر كنت قلت مير كان انا فكر كنت نقول انا ما نكحونا ولا نعلو مالتي ثلاث نزار وزرا كل شيء يصير كحك صراحه زراعي كاو تنساتم قد ندين ايد لي تالو منين ناربات بقى تم حد تصقمم انتم هرسات يقد ما مرسنا نقولن كاتو يقولوا قال سرقه مواد بيو كحرحره نقولوا لا يقد ما ما مرسي غزي ما نعرف تقوم دي خليها ترى لكن فوتيو عامل لي تقابيل بس نصرح نسو كم صب صرح قصير على السجن يلا ما راح يجي نورس تمريكا سكال يسرح تاك سرح له بكامر انا يدور مره احنا لحم راح عطيهم كراحه يوم دليت لهم زي يولم فصمون في الليل حاده ممهر ابل تقامتي انت لا غينو اممرنا كقتل كم زيكن وين دما اتم ناتو زبهالو زره بمولو عليتو بمولو بعين سلي كم زتموتو كاب سرعه كم زغللون غليص كالينير كاس زياده انا تملكتناون تخافلتنا يتحسب من تانك خلو كنت انت عين تصقمه تزبصو مسك زيك زرزر بك عندنا صبر ناتي أبار نسو دقة في الحرم يكون كا نعم خالي من الرش أبار دقة في الحرم كا حوي سرنت إلى الله زي من زي حب حكي كم عملت كل نجر أبى على خمسة حكام نجر خم عملت أروح بقتش عن كل مرة ساميرو أقتش عن كل تنقل أنا بنات ودو ويد ما سرعة مل سرعة ليرن معناته يكون النفط هو نسو بس استاي أقول كل ليرة حالنا تردد كان خر كل نظر مالتنا. فلذي أقطعنا أي كردتات عدلات نيرو كلام حتي نيرو نعلاق عن كنا أي عدلات كرد نيرو. ممرض خارج مالنا. ممرض خارجي. فلذي بقولنا خفيلهم إحنا شيء إن على الحزن أنا حلف أقطع مس مزحت محسن خيرنا مالتنا. كاوتهم كردتات نعدل نورسات شمنا مزقهم حزامو مزقهم حزام إحنا بتم كل يكون حسينا لين نفتح ونسو شمنا مزقهم حزام مسكنا ناو تعلم حدارنا خالي خالي حلفهمو. አጋጣሚ ላይ ጎርናታት ካሊሮ መሰለን ከራሩ ጎርና ነበር ካው ሽምዳ በቃ ተምር ቢሉ ማለት ያን ሐናን ፈርተ ነገር ይብለ ቡሽጣው ተምር ቢሉ ስማ ት ኩል ነገር መስተናዘፈ ትግርና ሰሚዑ ካለ ግዜ ረፊው ሲና የዘራሪ ነው ማለት ተግራር ካንሰሃ ኩል ግዜ ስትስራዕ ስራዕት ሲ ጽቦ ስራዕት ይምለ ለምታይ ስራዕት እዚ ላይ መርጽካን መርክት መርደል አትከድ ነው መርጽ ነው ተሰደ ታይ ማአኸት ወንደል ሀገራታት ይላ አነ ግን ያሐሰ ኩል ፍትዋን አሰ ተረና ግጽ ማለት ካይን ማደር ነው ከመገራታት ይላ አፋም ሰላም ላይ ተሃት ይርካይሉ نعس بكا بوزح نغر واش طفت زين فلاط اسنا عمون يا مالتي انا فتوا نسو صبقناتي خستاناتي كنت الشيخ متجمرنا صراحه اسس كاف كنت الشيخ فلت انا حد شي شات انا صراحه بكل سم مالتي بوزح غداتي خستاي سي استمر كويلي راه مالتي كاون دحركه كنت الشيخ فلت سرسني ناس تمرنا خينا تملش برات مالتي قل افتوا نسو انا حنا بتوكلني حسونايو بدون بغير طماط طماط نختم كلا زيرو مالتي اسكاف خلي خلتنا عي اي انا سم باركم زي اني رجلتاتي له بركم دي راحيلو بعد تقرنا حزو سيدنا تخري ما مرضنا يكرد موصلي ناقفين نحن مسكرنا مالتي سلازي ايكون ندمو حما غيرك حول كتزاري كايم بغيرها غيرك يا نغر ونسي ما حبا نغر يا تسك مالتي كالي امريو مفتخه تحنا لو غبرات وانا سنريو ملنا كنجت نور نيرو افتو كنجت نور ناتم كنجت بيتسوم حدا ربعتهم هون نيرو وطار نيرو كاونياتهم لو بمو اليوم بيتسوم قد አፍቱ ሰዓት ተቀመጥ ይሆነ ናይ ኩል ነገር በቃ ናይ ህግ ይሆነ ኻሊን ኻሊን ነገር እግነ ተገልግልት ንኸይ ሁሉም ይግበር ነራ ማለት ነው። ማናቱ በቃ ንሰን ካስ ቴም ብልወደልስ ንቴም ጋር ተመላለየም ማለት ነው። ስለዚህ አዊ አብናይ ካሊ ንትናት ወዱ ናይ ተድግፍት ሆንካ አብናይ ካሊ ወዱ ደጋፋይ ሆንካስ አዊ ሽግራት ይመጻካ ወማ ምናልባት አብዚ ግን
نعملت مهمر نسخة أول كنجين ترى أخوانك بيتسب كابو ملون كاني كابنا أي بوليتيكا متنخاف ناس أن ترى أخوانهم سلم تايب عن نسل تموت تاي تمهنيا كومز قبرز من السرع عن تاي طب أما خامنا قرا حدا وشت إمنتي واللي ما نتي بقى حدا دحر دا كل نجار حماة قبر حكم حماة أسرح دار هالي كحون كثنا تترى تركي أخذ نبر صب أسرح محزة ترطر يا ولي حماة أسرح نلو حماة تقرر لنا ترى أنت ترى تري النبر مالتي سلازي نسم صب أصلنا يسرحه صب أتقرر سوينا يقوله حدا سو دحر دا أنفناتهم جين كوت سو دحر كورنا فتون كأن نصح نصح حسلة تخد مول كل حبر السقف والتصل مثل تموني سنع عملوا دوام حاصل فالتجد قرنا هاللو نعم يسلو وما نتهاين فأنا قرنا يوم كعمت نقط مرة تجور ما لتي فأنا قرنا يوم نقط مرة تجور خعمتي قرنا هاللي عصم تقل قلت يجي جورم حر حر نقرأ جورم حزن السام فأنا قرنا قلت له أي كم زين لهم أي كم زين لهم حكم أي كم زين لهم حكم أي كم زين لهم تاني تمخرو ولم تهم زين تجور ونالي وفريت من حزوم على تي سلذي أي كنا نسام نفتحنا تاتكات وبس نتو نفتحنا تاتاتي نير تقام نير نسوي نصحوه من جور وتعلم من السي ما لتي كاو إنديان توم ناتهم أربعة سب نلاكارلهم بدل ما قرر ميمة بتسعة شو عتر اللي قالت من أربعة شو أودي سبعة قال عشرين في نيرم سلام نكون جد كاو أكلة الشحن كلة توم ريز توارد دير ميرة توارد دير كارم بزحين فلت أيه ولا قن كرمي كلة الشحن كلة نفط خالطة نسي في نتم سبعة كسرين قطهم نرم على تي كاو نتو وانا من أرحلة عوي حوام نيرمس دبات نسي وي بقشت قرم أكيمي من نومه تهجر الكا يقدر فسر حزي عيد ليك مسكوا خل مسا مسهزوا خل مسوا دع دخا خل ملهم بخن دينا ما نتون مين نعطي نعت سرعة أول كون ويد ما نايد دقف خل قرم مالتي سهزوا ويا نبي بناي حيوانات عبوتات بابات نفسن دالم مني وتم ناوي تقام تأول أزخونه ناوي يعني دقفت نخيره أما قبل تسأمي ديزولو خاطر بانزلها أنا باتسكي ممهر لسخات مويا ممهرنا سليه خمس وصاها أنا من تيسر حواتي عن الكاسكي أول كخا خمس سأل صبور نعود نتي ناي ممهرنا تسراحة قاقدي فاسما صحو ناو ناي إنفستر صراحة عاتيني راي إنفستر مالا تصحف خينا أما هفتان تسراحة مالا بكل مالا I'm
ሰው ነስኸ አማዶ አና አፍቀይነ ከመላ ተባልኩ ዳሃይ ክስቲነ ትራህ ሳለዊ ናብረብ ተቀደስ አና መልኩኪ ዘምዋይ ካለስ ምስትናይ መምህርና ምስትናይ ትምህርት ዓለም ከተሓዘ መብዛሕትኡ ዕላልና መምህሩ ስለዝነበርካ ምናልባት ግን እቲ ህዝቢ እንታይ ክገብር ኣለዎ ትብል ኣብዛሕ ሰዓት ህዝቢ ኢትዮጵያ ብዝተፈላለየ ፀገማት ተወጢሩ ኣሎ በቲ ስርዓት ብዙሕ በደላት በፅሑ ኣሎ ተምሃራይ ተማሂሩ ናይ ስራሕ ባይታ ይረክብን ዘሎ እቲ ገና ትምህርቱ ዘይዛዘመ ተምሃራዩን ብቑዕ ፍልጠት ኣይረክብን ዘሎ ቀረባት ናውቲ ትምህርቲ ኣይረክብን ዘሎ እቲ መምህር ንባዕሉ እውን ኣባልን ዘይኣባል እናተባሃለ ብዙሕ ኣፈላለይን ጎንፅታት ይንወርዶ ከም ዘሎ ኢና እንዳተናኸፍና ፀኒሕና እሞ እቲ ህዝቢ እንታይ ክገብር ክኽእል ኣሎ ካብ ሽግር እዚ ንክላቐቕ ካብ ፀገም እዚ ንክላቐቕ እንታይ ክገብር ኣለዎ እቲ ህዝቢ ፅቡቅ እሞ ህዝቢ ክገብሮ ንኽእል ብትናት ካ ውሳነ ኢንኻ ክትሪኦ ትኽእል ስኻ ክትገብሮ ትኽእል ስንስ እውን ክገብሮ ይኽእል እዩ ኢኻ ክትብል ትኽእል ማለት እዩ እሱ በቃ ነቲ ስርዓት ንምዳቕ ንበዓል ማለት እዩ ያው ስርዓት እዚ ብንለዎ ድሕር ዳ ንቅፅል ኮይኑ ሕዚ እውን ምንም ንምሓሽ ነገር የለ ማለት እዩ ንኣሰይ ንኽ ድንበር ለውጢ ንመንፅእ ነገር የለን ክኾን ንግብኦ ግን ስርዓት ምደቕ እዩ ስርዓት ተወደጥ ኮንካ እንደገና ከዓ ምስተን ኣብ በረኻ ፅየን ዕጥቃ ቃስ ነካየድ ኣለዋ ውድባት ምስተን ተፀንቢርካ ምቅላስ እዩ ያው እቲ ሰብ እውን ዓብዪ ድልየት ኣለዎ እዩ ንኽቃለስ ምስቲ ስርዓት ኩሉ ግዜ መረረት እዩ ኣብ ሕጊ ከደ ሽንፈፉና ንኸሰይ ንወፅእ
سنه مسمس نوص سيله شوف نقص خاطر خاطر ولا هون نغير على الترا هذا شوف نقص نوص صبر سنه خمس الى الراس نوص سيله معناتي غير حنت طرح بفلخ لخي منقص راسي كاب ناب نبل منقص اصبط اسي بلات صور انا فتقدك او دليت ولا انا فتقدك او ارس ولا دليت حاليا منقص اصبط طرح اسي مني معناتي منبر منقص اصبط طرح كنيرس تحبرت سب نايقرس دليت بطعم زل علي معناتي برتي سرعه صبوق وينو وير ما صبوق يا محضر ليلو تحوس نحضر سبيله حزو انت حزبي اي قاعده حفرات اسا نتسرعه تقايمو مستلعت قاو قرستاس دلا ودوات ايدن كانتن كوينو تخونه ملا ابار كوينو مسرح ويقع فرقه ابار كوينو خسرح قالو للمناطنا حزي كم حاجه نالبات انا زنبرني حتتات ودي الله بسرعه كتبوا لي بقى كان غير ترى له طرف اللي هنا الاولى لنا تقولوا حسب ترى عندي عندك بقى صباح عمر على حدا حدا او من هالوقت تسرحكوا عطناي ممرنتي ندام تنا ممرنتهم كان بزاف الى طلع يعرفوا وين ناتو كل جزي صرت خنكا اصريخه نفتي نفتي صرت خنكا بزاف حتى تزات كن بزح والحليفة والأي كلي وسمرك عندك أول على شجرات اللي قليل جن كلي ولا أفتح حرشة أتي الكام إشتري فرت لنا أفتح مرة من إنفستر سرحت تطوين فرت لنا هجرنا للله إنفستر أفتح مرة كي أفتح كنا تقل أكالينا الإنفستر والكام إيه ويل أفتح كنا تقل لو إنفستر أتقينا مريض متعدلو حفات الموت نعرسهم حماء كنا تاتي متوطات كرام الله مرتين مريض تعدلو تمريض تعديل من الله نجانا خام بزيغا مداريات توصلوا مالي نتشانو كاو تمريت عديلو ونلو مستي مداريا وصلن لو مستغرو نخفلو تنقتو وقتاتي اي رخخ الى على تحدي بقى نرخخ مستايو لي مالاتي كالي سرحتني نخير خو خا اي غورو مالاتي باتنو تطقم لحزيف باتنو تطقم وتطقم يبل حزبات مالاتس حدا سرحتني ناي معس بعتا سرحتني بعد قرص أكاين أسرح سرح أتت الحرير كيف منك مع معلته واحد الحرير كيف منك بعد قرص الله أتت سرحي اللي مالتي جن زين قرص الله هور هذي قرص الله مالتي سلزي بعد قرص أكاين نع سرح الحرير كيف منك لعنت عتيد سريت من الله بعد قرص أقدر نع بعد قرص أكاين عسل أسرم بعد قرص أكاين الحرير كيف منك جن قرص أكاين كاستايل خاجل خاجل كيف اللي مالتي سلزي يكون الله تسريت سيلا في السكر في الله سرحتني أنا نخيت ركية بركة الله مالتي سلزي ونفتمي بس رات قوي شجراتي وسحوا من الله هالي كعامة من اللي علي قبروني إلا لنا نوع عنكم مطلم اللي يخير صراح من يطلق صرفها ولا مالتي بدي قرين تمرقوا صراح ما كايد قصري ولا بدي قرين تمرقوا زم أنيمال ساينس يولا نازم سنزر أتتاتي ولا زي تاتق صروا إيه ولا محاقية من عرس قصري ولا خازي نقول لهم دحر دعب دقر بدقرين تمرقوا خينا نسي إن حدا سوى سلسة شهر بعد شهر مشتا شهر دحر دعب خافر كونكا عانت قصصة ولا تحرش لا ستتقلي لنا وعلا تفعل انا تنزل من بسرة مع عرسان ونس احنا كنا تاتي من اللو ولا تحرشات اللي بنا ترمانا اسكيب تا ناي نقدن ناي قبرن ناي باتن نمسا سلمن تاي تي سرعات نتوم انفسرات ناي سرعات نياتات عامن خير خبو يقبرين كاني تمخنيات نتاي توم انفسرات سرعو سرع انا هادر وشتر يكون نتربح نهزب ليكون نتربح زقبو سلازم ني انصر ربع حزبي كعطاو زي قدادو لزول السرعات سنتايت مهنيت سلامتاي سرعات نيتا تكير خو قبل ماشي بسو غنت نربح لو على غنز مال تبات تسوسي تسوسي سنب على اتوصل مخن مالتي حراي بتاناي قبرخه قبرخه خفلهم كلهم زوم انفستراجي عطاو عطاو يومن وصايو من تغم ديمو بسرع من قدديهم كخفلو زكبر تي اغاب اكففنا خمي بمصنعه اوديو ويس كمي بهلا اوديو زمن اوديتي اغاب اكففنا اسك بخمي زخفلو بس ما تاك قلنا بعد ما تزرع بعد ما طريقه قصها بعد ما طريقه السلك اتي بي وتتفكرنا كل ما بعد ما طلب وين ما تقاتت له بصراحه يميرو قلنا سنطرح حتى افتا مسكر صحيح صحيح بعد طلع الحين بالكلو صحيح صحيح سهل بعد طلع بعد طلع بالكلو قال بتذكرني فريادي ولا اي فرياتي قلت اي كثات الدحر نريبو من قلتي ولا مالتي حزي راح تصحى نرا والى نرا يا طحيتو ناتم طمتم كاري نعملت كلت 100 هكتار حراته يخوين حدا انفستر
ميت هكتار أصليبو تاميت هكتار جنا نيت السرقة تحرق أخينا تانت كمان لنا تاميت هكتار رحين تكملنا تميت هكتار جنا قط قطين عيت السرقة جيني مالتي سلازي بناي كل تاميت هكتار يمكع نخفل وقت جنز مالتي حزي تا ميت هكتار يا تأطى وتركالا كفتا ميت هكتار جن وصا وصيا لنا بعلا مسرح ناتحرشة تا وصيا أطى وصا وصياس ميسر نجنا ناي تحنتي ناتا ح ميت هكتار كار تشفنا لنا مالتي نزيك تكتات الوصن حمص النيرو أبقال أول دماء مس كالا قاشان بخال إمدى بدنا كمرخب كساب شعوم سانة الحمد لله سخطات لكم عزينا نمسكن السلام عليكم. We'll be right back.
ساري مجنني ونجو لكي سلالة